نوں ما بندات ءَ دزبندی کناں بانک ثانیہ امجد ءَ کہ آ بئیت وتی پیپر ءَ پیش بکن۔ بانک ثانیہ امجد۔ مڑاہداریں دیوان، السلام علیکم۔ منتواراں چہ درستاں پیش من بلوچی اکیڈمی ءَ کہ آہاں اے رندی پدا منا اے موہ دات کہ ما کسہانی سرا کم و باز وتی یک ریسرچ پیپرے تیار بکنیں و بلوچی لبزانک ءِ دیمروی ءَ وتی بہرے مان بکنیں۔ انچو کہ شما سرپد ئے کہ مرچیگیں مئے سرحال بلوچی کسہانی سرا انت و ایشی تہا منی کہ سرحال ایں بلوچی کسہ گوشوکانی کرد و ازم ءِ سرا انت۔ کسہ گوشگ و گوشدارگ ءِ روایات دگنیا ءِ ہر راج و قوم ءَ ہست انت۔ کسہ گوشدارگ وہد ءِ تیلینگ بوتگ۔ کسہ گوشدارگ وہد ءِ وش کنگ و شغلے بوتگ۔ کسہ واب گیجگی یک شیرکنیں دوائے بوتگ۔ کسہ یک راجے ءِ دود و دودمان و بندفتر و علم و زانتے بوتگ۔ کسہ یک قومے ءِ حاکمی ءِ حاکمیت ءِ حال و احوال انت۔ کسہ دلوت و جانور، جن و جنس، پری و ملائکتانی بابت ءَ سرپدی یے۔ اے درہائیں زانت و سرپدیانی بیان کنگ پدا وت یک بلائیں ہنرے بوتگ کہ اے ہنر کسہ گوش ءَ شر زانتگ۔ کسہ گوش وتی عقل و شعور ءَ چی، وتی کسہ گوشی ءِ ہنر ءَ ہلک ءِ درہائیں مردماں زانتکارتریں مردم لیکگ بوتگ۔ چوش کہ میر واستو گوشیت، اے سکیں زانتکاریں مردم بوتگ انت، سکیں ماہریں مردم بوتگ انت، اے مردماں کہ کسہ جتگ۔ بلوچ کسہ گوش یک ہامیں شخصیت ءِ واہندے بوتگ، بلے آئی ءِ یادداشت سک تیز بوتگ۔ آہانی کسہ گوشگ ءِ وڑ و پیم انچیں بوتگ انت کہ ہمک مردم ءَ آہانی عالمی و زانتکاری منتگ۔ واجہ شیر اگاں وتی کتاب بادشاہ ہداوند وت ات ءَ نبشتہ کنت، کسہ کوان چہ ہلک ءِ اے دگہ مردماں زیادہ باعزت و زانندگ لیکگ بوتگ انت، چیا کہ آہاں کوہنی باریگانی تران کتگ انت۔ آہاں انچیں یادداشتے گون بوتگ کہ آہاں ہر واقعہ ءِ توامیں تک و پہنات انچو بیان کتگ انت کہ گوشداروکاں پہ حب و واہگ گوش داشتگ انت۔ کسہ گوش ءَ وہدے کسہ بندات کتگ، گڑا یک انچیں کشکے ءَ رہادگ بوتگ کہ سی شپ ءَ ہمے راہ ءَ گوں گوشداروکاں روان بوتگ، بلے نہ کسہ گوشوک ءَ دم برتگ و نہ گوشداروک بیزاری و پہری بوتگ انت۔ ڈاکٹر عبدالصبور ءِ گوشگ انت، چہ ایشی ءَ ابید ہمک چاگرد ءَ کسہ گوشگ ءِ اگدہ ہمائی ءِ کوپگاں بوتگ کہ آئی ءِ اشکنوک ءِ تب و لوٹ و واہگانی یک کرار ءَ دارگ ءِ ازم زانتگ۔ کسہ گوشگ یک مزنیں ہنر و فنے کہ کسہ گوش ءَ اے فن و ہنر شر زانتگ۔ انچو یا ڈرامہ یے یا ڈائریکٹرے بیت، ہمے پیم کسہانی ہم یک ڈائریکٹرے کسہ گوش ءِ شکل ءَ بوتگ و اے ڈائریکٹر ءَ کسہ ءِ بیان و ہمک کردار ءِ کرد پیش کنگ شر زانتگ۔ فلم و ڈرامہانی کردار زندگیں کردار انت کہ سر و پر کن انت، گپ جن انت، بلے کسہانی کردار ہیالی کردار انت۔ بادشاہ و وزیر، بلک و نماسگ، جن و جنس، پری و دلوت، رستر، درہائیں کردارانی واہند و پیش کنوک یک کسہ گوشے بوتگ۔ آئی ءَ اے درہائیں کردار و ویل و واقعہانی ندارگ انچو پیش کتگ انت کہ گوشئے زاناں گوشداروک وت ہما جاگہ و واقعہ ءَ گون انت۔ کوہ و جنگلی ندارگ بہ بیت یا کہ تیاب دپی ندارگ، بادشاہ ءِ دربار بہ بیت یا کہورے بن، کسہ گوشاں ہر وڑیں ندارگ ءِ ہیالی عکس سازی جوانیں رنگے ءَ پیش کتگ۔ چرے گپاں مردم ہمے ماریت کہ کسہ گوش یک بلائیں ڈائریکٹرے و عکس کشے بوتگ۔ گیشتر کسہ ہنچو دراج بوتگ انت کہ چو انوگیں ڈرامہ سیریلاں روان بوتگ انت۔ اے کسہ گوش ءِ یادداشت و شعور و زانتکاری و انداز بیان بوتگ کہ مزن و دراج کشیں کسہ کہ 20 و 30 شپ ءَ روان دوان بوتگ انت و کسہ گوشداروک یک شپے اے دیم و آ دیم نہ بوتگ، بلکنا دومی شپ ءِ ودار ءَ بوتگ اے ودار و حب ءِ یک مزنیں سوبے ایش ہم بوتگ کہ کسہ یک انچیں اجکہی جاگہے ءَ ہلاس کنگ بوتگ کہ اشکنوک و گوشداروک ہدوک بوتگ کہ کدی دومی شپ بہ بیت و آ کسہ ءِ دومی بہرا گوش بداریت۔ کسہ گوشگ ءِ ارزشت و بستار ءَ بچاریں، گڑا ما سرپد بیں کہ کسہ گوش ءِ کردار پہ کوہنیں بلوچی ردانک ءَ باز ارزشتداریں کردارے۔ پیریں بلک و پیریں پت، بیپاری و سوداگر، شوانگ و ساربان، اے درہائیں انچیں شخصیت بوتگ انت کہ آہاں کسہ گوشتگ۔ پیریں بلک و پیریں پتا گوں وتی چک و نماسگاں پنت و سوج و شگل و وش کنگ ءَ کسہ بیان کتگ۔ شوانگ و ساربان و بیپاری چوش کہ تر و تاب ءَ بوتگ انت، ایشاں چہ یک ہلکے ءَ چہ دومی ہلک ءَ دمگاں تر و تاب کتگ۔ گڑا اے تر و گرد ءِ دوران ءَ ہر ویل و واقعہ کہ بوتگ، آہاں دیستگ کسہ ءِ رنگ ءَ بیان کتگ و اے وڑا سما و بے سمائی کوہنیں ردانک ءَ را دیمروئی داتگ۔ کوہنیں کسہ گیشتر بیانیہ رنگ ءَ بوتگ انت و آہانی یک بنداتے بیت، پدا نیام ءَ کیت و پدا آسر ءَ سر بیت۔ واجہ شرف شاد کسہ ءِ ازم ءِ بابت ءَ گوشیت کہ کسہ ءِ ازم یک بہرے، انچو کہ ما ازم ءِ ایدگہ تہرانی منتگیں مانا و بزانتے گوشت نہ کنیں، ہمے وڑا کسہ ءِ بابت ءَ ہم گوشگ نہ بیت۔ بس چو گوشگ بیت کہ کسہ ویل و واقعہانی یک بیانے کہ آئی ءِ یک بنداتے بیت، نیام ءَ کیت و آسر ءَ رسیت۔ کسہ پہ وزمے بندات کنگ بوتگ۔ کسہ گوشوک ءَ گوشداروکانی دلگوش گوں وت کنگ ءَ یک انچیں بنداتی دانکے گوشتگ کہ گوشداروک چہ وتی درہائیں گپ و ہیالاں بے ہیال بوتگ و توامیں ہیالے گوں کسہ ءَ کتگ۔ آئی ءِ کسہاں انچیں تاثیرے مان بوتگ کہ ہمک تاثیر، آسر ایوکا گوں کسہ ءَ دلگوش بوتگ۔ اگاں کسہ گوشداروک ءَ دم برتگ و وینگ بوتگ، گڑا کسہ گوشاں انچیں دانک ماں کسہ ءَ دور داتگ کہ آئی ءِ ہیال پدا گوں کسہ گوشوک ءَ اتکگ۔ اے بابت ءَ ڈاکٹر عبدالصبور بلوچ وتی کتاب بلوچی کسہ لبزانک ءَ کنت۔ اے حد ءَ کسہ جنوک ءِ جملہ گیشتر گوں ہما مخاطبیں وڑ ءَ مردماں گوں بوتگ انت یا کندینگی جملہ دیما آرگ بوتگ انت یا گڑا انچیں ترسینگی و لپرزگ کنوکیں جملہ گوشگ بوتگ انت کہ گوشداروک بگڑیت و وینگ و واب آئی ءِ نزیک ءَ چہر مہ جنت۔ باز براں جناوری و دلوتی کسہ کہ بوتگ، گڑا کسہ گوشا وتی توار ہما وڑا کشتگ و جناورے ہنر کتگ۔ بازیں کسہ گوشا بچکندگی یا کندینگی بوتگ، گڑا کسہانی گوشگ ءِ وہدا کسہ گوشا پہ کندینگ ءَ وڑ وڑیں ہنر ہم کتگ۔ وہدے کہ کسہ ہلاس بوتگ، گڑا آسرا ہم کسہ گوشا انچیں دانک گوشتگ کہ دلگوش کرزاں۔ چوش کہ مور مرت، مور ءِ بادشاہ مرت، دیوان آزات و پسات بوت۔ من شمودا موکل گپت و اتکوں۔ من شمودا برگشت و اتکوں۔ و دلگوش کرزی آسری تران کہ من چمودا برگشت و اتکوں، پہ شما ایمانی ٹکرے آرت، پہ شما نانی ٹکرے آرت، بلے راہ ءَ کچک ءَ وارت۔ باز جوان، بانک ثانیہ امجد۔ نوں آسری تران انت کہ؟ سر، من انگا ہست۔ اچھا۔ منا ببخشے۔ نہ سر، پرواہ نہ۔ کسہ ہر ڈولیں بزاں ہر دروشمے بوتگ انت و آئی ءِ اصل چیز کسہ ءِ بیان بوتگ۔ اگاں کسہ گوشا وتی زبان و کسہ گوشے بیان ءِ سرا دسترس نہ بوتگ، گڑا آ کسہ گوشداروکانی دلگوش گوں وت کنگ ءَ بے سوب بوتگ۔ بلوچی کسہ گوشانی بابت ءَ منی یک کسانیں پٹ ءُ پولے بوتگ کہ آئی ءِ توکا منا سے کسہ گوش دست کپتگ کہ چریشاں چی دو وفات بوتگ و یکے ہست و حیات انت۔ مزار ولد در محمد، ناہدا مبارک، اے وفات بوتگاں و باقی میر واستو ولد ہداداد ہست و حیات انت۔ ایشانی بابت ءَ من ڈیٹیل ءَ کمو کناں داتگ کہ منی ایشانی بابت ءَ گونڈیں ریسرچ بوتگ۔ اگاں سر وہد است من گوشیں، اگاں انداں گڑا شما کتاب ءِ توکا ونت کنے۔ ملا مزار۔ ملا مزار بندرا چہ بلیدہ ءِ مردمے بوتگ۔ آ تربت کیچ ءَ سنگانی سرا نندوک بوتگ۔ مزار ءِ پت ءِ نام دور محمد بوتگ ءُ مات ءِ نام ملا روزاتون۔ ملا مزار سانگ ءُ سور نہ کتگ، کار ءُ کسب ءِ حساب ءَ ترتگ ءُ پیتی بہا کتگ، پیت ءُ بندیک۔ ایشی ءَ چہ ابید شیپرجاہاں ڈہلکی ہم بوتگ۔ چرے کاراں ابید ملا مزار یک جوانیں کسہ گوشے بوتگ۔ ملا مزار ءِ کسہ گوشی ءِ بابت ءَ ناکو مراد جان یک پیرا مردے کہ ہمائی ءِ کرا ما شتگ ات، تو آئی ءَ جست ءُ پرس کو، آ گوشی کہ مزار پہ کسہ ءَ دپترے بوتگ۔ ہر وڑیں کسہ ئے آرتگ، سنگانی سرا واجہ جوش ءِ میتگ ءَ بوتگ ءُ واجہ امجد ءِ لوگ ءَ آئی ءَ شپ ءُ روچ گوستگ انت ءُ شپ کہ بوتگ اودا کسہ ئے جتگ۔ ملا مزار ءِ بابت ءَ انچو کہ ناکو مراد جان ءَ گوشتگ ءَ، گڑا ما واجہ امجد ءِ گوما ہوں گپ ءُ تران کتگ ءَ۔ آ گوشیت کہ ملا مزار یک پٹکیں سبزیں مردے بوتگ۔ 1970 ءَ تا 1980 ءِ وھد ءَ منی لوگ ءَ بوتگ ءُ شپ ءَ نشتگ ءُ کسہ ئے جتگ۔ آئی ءَ کسہ ءِ ہمک کردار ہما وڑا ادا کتگ ءُ ہما وڑا وتی توار برز ءُ جہل کتگ، یکیں انسان ءَ درستیں کردار پیش کتگ انت ءُ زبردستیں ایکٹرے بوتگ۔ چرے وھد ءَ رند گڑا ملا مزار وتی برات ملا اسماعیل ءِ گورا روت ءُ چمودا چہ پدا 2008 ءَ وپات بیت ءُ آئی ءِ گڈی وابجاہ ہم سنگانی سر جوش محل ءِ قبرستان ءَ انت۔ ناہدا یا مبارک۔ ناہدا گوادر ءِ مردمے بوتگ ءُ آئی ءِ اصل نام مبارک انت ءُ ناہدا ءِ نام ءَ چونیا مشہور انت۔ ما وہدے کہ ایشی ءِ ریسرچ ءَ در کپتگ اتوں، گڑا من ناہدا ءَ زانتگ ات، بلے رندا گڑا من سرپد بوتوں کہ ایشی ءِ اصل نام مبارک انت۔ ناہدا ءِ جن ءِ نام گہنک بوتگ ءُ ناہدا ءِ چار بچکیں چک ءُ یک جنکی چکے ہستیں۔ ءُ ناہدا ءِ بابت ءَ ما کتگ ءُ آ گوشی کہ ناہدا منی لوگ ءَ نشتگ، ہمودا مطلب آئی ءِ نندگ ءِ جاگہ بوتگ، بلے شپ ءَ نشتگ ءُ آئی ءَ سوالی ہوٹل ءَ کسہ جتگ ءُ پہ کسہ ءَ ناہدا بلائیں دفترے بوتگ، ہوٹلی کسہ ئے جتگ، کندگ ءُ بانو۔ واجہ میر واستو گوشیت کہ من کہ مزن بوتگوں گڑا کوشکا اتکگ، تربت کوشکا اتکگ، نوں ہمدا سانگ ءُ سور کتگ ءُ نشتگ ءُ وتی وہد ہمدا گوازینتگ۔ واجہ کار ءُ کسب ءِ حساب ءَ مالداری ہم بوتگ، ساربانی ہم بوتگ، واجہ ءَ زمینداری ہم کتگ، پدا گڈی وہد ءَ لیویز ءِ سپاہی ہم بوتگ۔ ءُ انوں واجہ کوہ مراد ءِ ڈن ءَ واستوئی بازار ءَ جہمنند انت۔ واجہ میر واستو یک زانتکاریں ءُ گپ زانتیں مردمے۔ ہمے زانتکاری ءِ سوب انت کہ آئی ءَ وتی دیوان ہر وہداں گوں پیشی کسہ ءُ آیاتاں وش کتگ انت۔ آئی ءَ وتی مالداری ءُ زمینداری ءِ وہدا، ساربانی ءِ دورا بگر داں سپاہی ءِ وہداں باز کسہ گوشتگ ءُ دیوان وش کتگ انت۔ انوں ہم واجہ وتی لوگ ءَ شپاں وتی چک ءُ نماسگانی کرا کسہ جنت۔ منت وار۔